نحمده ونصلی علی رسوله الکریم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچیں مات و گار و برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔ اللہ ءَ چہ امیدیں وش گندے، وش اشکنے، وش سکے، وشیں قرآن مجید ءِ گپاں۔ مرچی من شمے نیمگا اے فیصلہ کتا کہ نکاح ءِ باروا شمارا گوشاں کہ نکاح ءِ چار مزنیں جو استیں فائدہ ہاں، کہ پہلا فائدہ نکاح ءِ چی ایں؟ فائدہ چہ ساری نکاح چی ایں؟ نکاح استیں معاشرہ ءِ تہا یک مردے، یک جنینے، دوئیں اے معاہدہ کناں اور اللہ رب العزت ءِ حکم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ سنت ءِ مطابق جو استیں ہور بیاں، گواہاں گوں قرآن ءَ حاضر کناں۔ اب نکاح ءِ اہمیت ءَ مردم بچاری تو اولی پیغمبر حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ چہ بگر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تک ہرچ پیغمبرے، ہرچ یعنی کہ پیغمبری ءَ وتی مردم گوشتگاں کہ نکاح بکنے۔ نکاح جو استیں ہرچ پیغمبری جو استیں سنتیں۔ مرچی من شمے نیمگا نکاح ءِ چار مزنیں جو استیں فائدہ جو استیں گوشاں۔ نکاح ءِ چار مزنیں فائدہ ہیں۔ پہلا فائدہ چی ایں نکاح ءِ کہ نفسانی خواہشات استاں، آیاں جو استیں سکون ملی نکاح ءِ ذریعہ آیا۔ دومی استیں نکاح ءِ مزنیں فائدہ اشیں کہ خاندان ءِ ابتدا بیتیں نکاح ءِ جو استیں ذریعہ آیا۔ سیمی فائدہ اے بیتیں کہ اللہ رب العزت انسان ءَ جو استیں شریں نیکیں جو استیں چک دنتیں۔ چارمی فائدہ کہ انسان ءِ توکا احساس ذمہ داری جو استیں کہتیں۔ نی اے چاریں مزنیں فائدہ آں نکاح ءِ۔ پہلا فائدہ انچو کہ من شمارا گوشت کہ جو استیں جنسی خواہشات، نفسانی خواہشات ءِ کم کنگے واسطہ مسلمان استیں نکاح کنتیں۔ نکاح انچو کہ ما شما معاشرہ ءِ تہا اشکتا کہ نکاح جو استیں سنتیں، بلے اے پیم نہ نا۔ نکاح انچیں ٹیم کہتیں فرض بھی بیتیں، واجب بھی بیتیں اور سنت مؤکدہ بھی بیتیں۔ نی کجام حالتا جو استیں نکاح فرض بھی، کجام حالتا جو استیں نکاح واجب بھی، کجام حالتا جو استیں نکاح جو استیں سنت بیتیں۔ سجنا چہ ساری کہ نکاح کجام حالتا فرض بیتیں۔ یک مردمے آئی ءَ جو استیں اے مکمل طور پر اے گمان ایں، یقین ایں کہ اگر من جو استیں انچیں آئی ءَ وسائل، انچیں ذریعہ آئی کرا استاں کہ آ اشی ءَ من نکاح مکناں تو جو استیں غلط کار، بدکاری ءَ مبتلا بیگے مکمل طور پر آئی ءَ یقین ایں تو اے مردم سرا نکاح جو استیں فرض ایں۔ قرآن مجید تہا اللہ تعالی ارشاد فرمائنی، وَأَنكِحُوا الْأَيَامَىٰ مِنكُمْ، کہ مستریناں گوشگیں کہ ہے ہما مردماں کہ شمے جو استیں ماتحت، چاہے جنیناں، چاہے بچکاں، طلاق یافتہاں یا بیوایاں یا جوانیں چکاں، اگر شمارا جو استیں اختیار ہستیں آیانی نکاح کنائینگے اور شما ہی جو استیں آیانی مسترے، وَأَنكِحُوا الْأَيَامَىٰ مِنكُمْ، تو جو استیں وتی ماتحت نندوکیں جوانانی یا بیوایانی یا طلاق یافتہانی آیانی نکاح بکنے۔ اے سورہ نور آیاتے۔ یعنی کہ ادا چہ مسترین بھی خبر کپت کہ یک چکے آئی بچاری مکمل طور پر آئی جو استیں حال احوال بکنتیں۔ اگر آ انچیں جو استیں حرکت کنگے کوشش کنگے، خدا نہ خواستہ اللہ مکنتیں، بدکاری نیمگا روگیں، تو ہمے حالت توکا جو استیں نکاح آئی سرا جو استیں فرض بیتیں، ضروری بیتیں۔ دومی، نکاح واجب کدی بیتیں؟ نکاح واجب نی آسان سمجھگ اشی مشکل نہ نا۔ نکاح واجب ہمے وقتی بیتیں کہ یک مردمے کہ آ جو استیں انی دورا، مثلاً آئی ءَ جو استیں اینڈرائڈ موبائل گونے، چمانی حفاظت بیگ باز مشکل ایں، آسان نہ نا۔ ما بھی اشی تے لعنت توکا جو استیں مبتلا بیتگیں کہ جو استیں اللہ رحم بکن مئے سرا، ما جو استیں توبہ بلوٹیں، مروچ توبہ بلوٹیں۔ تو من انچو سمجھاں کہ من مفتی ئے نہ آں، لیکن بلکہ منی سرا اعتراض بھی کناں، مکمل طور پر اے ہبرا من گوشگا آں، من فتویٰ دات نہ کناں، لیکن منا انچو لگگیں کہ قرآن و حدیث ءِ گپاں چہ، اسلامی قانون ءِ مطابق چہ کہ ہرچ مردمی کرا یا ہرچ جوانی کرا جو استیں اینڈرائیڈ موبائل استیں، بایدیں آئی سرا جو استیں نکاح بکنتیں، آئی سرا نکاح جو استیں واجبیں۔ اگر نکاں تو گناہگار بیتیں۔ اور جو استیں آئی جو استیں مستریں استاں، آ بھی اے چیزا جو استیں بسمجھاں۔ نکاح جو استیں عام حالتا جو استیں سنتیں۔ انچو کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائنتا، النکاح من سنتی، نکاح جو استیں منی سنتیں۔ مستریں چاریں فائدہ انت، یک فائدہ ہمے بیت کہ انسانا جو استیں دلی نفسانی خواہشات سکون ملی نکاح ذریعہ۔ انچو کہ من شمارا یک حدیث اشکنائیناں۔ ہرچ حدیث من واناں کہ جو استیں من شمارا انچو ساریا بھی گوشتگا کہ مشکات المصابیح یہ کتابیں، ہرچ حدیث من جو استیں یہ کتاباں چہ واناں شمے نیمگا جو استیں مختصر آئیے جو استیں تشریح کرنے کی کوشش کناں۔ انچو کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چے فرمائنتا، خوشخبری ہے ورنہنی واسطہ، یا معشر الشباب من استطاع منکم الباءة فلیتزوج۔ اے ورنایاں کہ جو استیں نکاح بکنے، ہاں، نکاح بکنے، من استطاع منکم الباءة، شمارا اگر طاقت استیں جنینے سنبھالگے اور شما زانے کہ سیر چیا گوشاں، شما زانے کہ نکاح چیا گوشاں، تو فلیتزوج، نکاح بکنے۔ تو فإنه أغض للبصر وأحصن للفرج، کہ نکاح فائدہ اشیں کہ أغض للبصر بیتیں، کہ چمانی جو استیں حفاظت بیتیں، چمانی حفاظت بیتیں نکاح ذریعہ، وأحصن للفرج، اور شرمگاہ جو استیں حفاظت بیتیں نکاح ذریعہ۔ اے بیت مزنیں فائدہ مئے واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمائنتا۔ چار فائدہ چہ یک فائدہ ہمے بیت۔ دومی فائدہ چیئیں کہ نکاح خاندان ابتدا بیتیں کہ اللہ تعالیٰ جو استیں یک جنینیا یک مردینے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم شریعت مطابق اور بیاں تو آیانی یک خاندانی بی، آ مضبوط بیاں اور جو استیں ہرچ حوالہ چہ مردین وتارا جو استیں یک مضبوط خاندانی انگو تصور، یعنی کہ جو استیں انچو سمجھی کہ منی مضبوط آں، آ جنینے برات بیاں، آئی خاندان بیتیں کہ نکاح ذریعہ یک مردے یک جنینے بلکہ نہ ملی، بلکہ دو خاندانانی میلاپ بیتیں اور دو خاندانانی درمیانہ جو استیں محبت پیدا بیتیں نکاح ذریعہ۔ یا نکاح دومی فائدہ ہمشیں کہ جو استیں خاندانے جو استیں ابتدا بیتیں۔ سیمی فائدہ نکاح احساس جو استیں ذمہ داری کہ انسان سرا۔ احساس ذمہ داری وجہ چی بی انسان جو استیں بازیں غلطیں راہ ءَ روگا بچیتیں اور احساس کنتیں کہ یار اللہ منی یک لوگے ہا، منی یک خاندانے استیں، اگر من جو استیں آیانی ذمہ داری جو استیں صحیح طریقہ جو استیں ادا نہ کناں، صحیح طریقہ جو استیں من کت نہ کناں، نی تو اللہ رب العزت منا جست کنتیں۔ تو آئی ءَ ہمے بار بار جو استیں فکر بیتیں وتی لوگیگے اور لوگیگے خاندانے، تو مزنیں فائدہ ہمے بیتیں کہ جو استیں آ غلط سلطیں کارا چہ آ جو استیں بچی۔ چارمی فائدہ کہ اللہ تعالیٰ امیدیں کہ ہرچ انسانی ءَ جو استیں اولاد بداں، ہرچ لوگ واجہ لوگیگا اولاد بداں، نیکیں، صالحیں، شریں، وشیں جو استیں چک۔ اے بھی یک مزنیں یعنی کہ رحمتے اور نعمتاں چک کہ اللہ رب العزت ایک مزنیں فائدہ ہیں نکاح۔ تو خلاصہ کلام ہمے بیت مرچی کہ نکاح چار مزنیں جو استیں فائدہ ہیں کہ مردم جو استیں نکاح بکنتے۔ پہلا فائدہ ہمشیں کہ جو استیں نفسانی خواہشات ذریعہ انسان یعنی کہ نکاح جو استیں کنتے، انچو قرآن مجید آیات لتسکنوا الیہا، کہ نفسانی خواہشات کم بیاں کہ انسان جو استیں سکون ملیتیں۔ دومی فائدہ ہمشیں کہ انسان جو استیں خاندان ابتدا بیتیں۔ سیمی فائدہ کہ انسان جو استیں احساس ذمہ داری آئی سرا کہتیں، یہ احساس بیتیں۔ اور چارمی فائدہ کہ آئی جو استیں اللہ رب العزت آئی جو استیں چکانی ذریعہ شریں وشیں چک ذریعہ آ جو استیں مضبوط بیتیں اور معاشرہ توکا وتارا مضبوط جو استیں تصور کنتیں۔ تو بہرحال انچو کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حدیثیں کہ نکاح ورنایاں جو استیں نکاح بکنتے۔ نکاح باز مزنیں ٹاپک، یعنی نکاح مردم کنتیں کہ کجام جنیننگو جو استیں مردم نکاح کنتیں، چتریں جنینے بیتیں۔ تو انشاءاللہ دومی ویڈیو ءَ من جو استیں ایشی باروا شمے نیمگا گپ جنگے کوشش کناں۔ منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔